وماسك السلاح. جولة، يا روحي نلعبوا جولة وهذه، ça va؟ كي راكي؟ لا لا لا، بدي هذوك الناس اللي يلعبوا معانا لا لا، لعبي لي واحدة، لعبي لي. آه، ما نلعب لكش. ندير لك واحدة، ندير لك غير جولة واحدة، هذا ما كان. روجو الحب وياك غادي نلعبوا ديك ما الأسود. عندوش الصوت اه. سمعينك سمعينك. راني سمعت. انا حسين، انت جنتي. انا ال voix ديالك كمال، انا ال voix ديالك. على حسين والله، شوف. شكرا على الاسد. جوال. انا ال voix ديالك. والله يا حال حسين. حب حسين. حلا، شكرا حلا. انا بدي اسد. حبك سفاح مجرم وماسك السلاح، حبك من مهبولة انت، مهبولة انت، ما عندك عقل لو تخزنت. هذا حكم. ايوه. كمان هذا حكم. انا لعبت معاها، حكمت، عطيتها تغزل بيا دقيقتين، دقيقة ولا ثلاث اسود ولا 10 بيضات. انا لما عطيتها ثلاث اسود ولا 10 بيضات، يعني ما تنفذ الاسود ولا البيضات. ها. تغزل بيا، يعني ما غزلت ودارت ثلاث اسود، يعني خربت لي عقلي. ممكن يكون عندها حبيب. قالت لي ما عندي حبيب. متأكد؟ انا قاعد عندي حبيب نتغزل. انت رخيص. انا vrai غالي، شوفي انت اللي رخيصة. اه شكرا حلا حسين، شكرا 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 من داخل القلب، ولكن انا والله حسبتها غادي تهرب. إيه، راهم يقولوا لي حبيبها الكندر. تهرب والله انا حسبتها غادي تهرب. كمان كمان. شكرا حلا حسين، شكرا. يقولوا لي حبيبها هو الكندر. انا تاني قالوا لي، قلت لها، قالت لي اخويا. اه اصدقائي، وعلى راكم تفتنوا؟ لا لا، no no، ما كانش. بانت لي كندر حبيبها، على بالك علاه؟ لانه قالت لي اخويا كندر ما يحب هذا. صعب من اليوم ما مزيدش نهضر مع حبيبها، sûr عرفت بلي دروك حبيبها باش بصح تبغيه، والله لا تبغيه، ما تغزلتش بيا ورسلت لي الاسود. صح والله، على بالك راهي تعشق فيه، ماشي تبغيه. les hommes اه، وانت عندك حبيبه حتى تعشق فيك. انا ها. كاع يعشقوا فيه. هذا العشق الوافي، no ما كانش. كاين. كاين. ماشي انا اللي نعشق، كاين اللي يعشقوا فيه، يعشقوا فيه. اسمع لك. هذوك بحرت علي حال حسين، خلعتني. تبغيه، والله لا تبغيه خوتي، دروك عرفت بلي تبغيه، لا بغى كيندر ولا واحد اخر تبغيه. رجع لها، غادي نتعلم من نرد ونرجع لها، نتعلم من ندعم ونرجع لها. ايه، انا نعلمك بعدين في ال privé، سهلة. نتعلم ندعم. هذاك ال exchange من الدراهم تاع التيك توك. ما نجمش دير VPN قالوا لي. ما كانش ال VPN، عادي normal، في الجزائر كاين normal. ماشي كيما. على بالي على بالي على بالي، نعرف انا ليا. No. وهادي وهادي. هادي. بصح قلعي الطفار باش oh no، هذه حكاية ماهيش مليحة عملت، no no. الحكم الاول ديري هاك. 50 خطره. No، وش هذا الحكم كامل؟ ديري هاك 50 خطره. الحكم الثاني 50 اسد. انت لو تقول للناس بالكل لما تفوز عليهم اسد، اقسم بالله تصير ملياردير. لا لا، انا نبغي حاجه، زعما انا كيما بغيت حال حسين تغزل بيا، عطيتها قلت لها اسود باش تغزل على بيا. بالك، على فهمتي؟ بالك. هي قالت لي نرسلك اسود، انا صارت تزعق، قلت غادي ما ترسل، هو رسلت لي خلعتني. غادي نعاود ندعم، والله غير نرد لهم، غادي نردهم لهم، parce que ماشي هذه اللي نشد عليها الاسود. انا قلت لها باش تغزل بيا، وكي هودت قلت هربت، قلت غادي تهرب officiel. والله لا نرجع لهم. ما تحلفش خلاص. طب بس غادي نرجع لهم، والله لا شوكني خوتي، انا غادي نجبدها وراي الزوج قل خمسة. الله غالب ما درتش live بكري، قعدت معاكم سويعه ونص شابه. ها ولا صاحبي déjà راه قارع علي، كاع راهم يقارعوا لي، قلت لهم ندير live ونروح. تيم مقرا. شمس الحياة، welcome. شكرا تيم مقرا. ها كمان تريد تحكمني غدوة. ولا no؟ غدوه في Alger يسموه مقام الشهيد، مقام تاع الشهيد غادي. هذيك قول garden، قول garden كمال، قول garden. قردن. garden. قدرن. جا. غادي يسموها قدرن City. Garden City، Garden City. قردن. اه، راك تتمنى بينا. تمنيك بيك ماك يا اختي انت يا بلاي. garden. garden. مليحة. جاي garden. هذه هي، ماهوش في Garden City، راهو في مقام الشهيد في الجزائر غدوة. ان شاء الله. ماذا بكم تجوا على 4:30، ماشي على 5. انا قلت 5 بصح ماذا بينا 4:30. وروحوا ديروا partage الفيديو باش من الغدوه يطلع. روحوا كاع partagez les vidéos، كاع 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 partagez 10 خطرات. 30,000 partage. شوف الدعم الثاني عندي كمال، اقص على الصورة ديال الداعم الثاني عندي. موني لاين ها. شوف الداعم الثاني عندي. عاشقة الاحزان والزناطيط نبيك. وش هذه؟ راح تكتب لي احبك احبك احبك. تغزلي بيا، تغزلي بيا. وش هذا الحكم الثاني؟ اعطيني الحكم الثالث هيا. قلت لك 15 اسد، ديريها 50. 15 اسد يا زلمة، ما عنديش 15 اسد. انا بروح على بالي بلي ما عندكش، على بالي قلت لك. هي، والحكم الاول وش هو؟ ندير هكذا، هيا واحد. لا لا. زوج. ودي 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 ولي سيلي سيلي اجي ارحب، ولي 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 ولي. ها. هذه قبل مره خوتي نطلع ها. نطلع حال حسين، واه. ها ها. قاري قاري قاري، نحوس على حال حسين خوتي، ما راهيش حاله. خلص ما عنديش الحكم، ما عنديش، سمح سمح. ما تسمحش، اسمع عند القاضي ماشي عندي. اسمع عندك parce que عندك قاضي. ما عنديش قاضي، عندي قاضيب. انت لا تخربي فيا، تعرفي. راني نقول لك قاضي وراك تقول لي كامل. صافي تغسلي بيه خوتي. على حسين بلات، والله لا بلات، بغيت قبل ما الاخر نطلعها، والله لا بلات. كامل. لا بلات، واه. ادينا حكم رابع، هيا هيا، حكم رابع. رابع. ايه. اعطيني 20 بوسه، تقربي كاع الكاميرا وتولي تقربي وتولي هاك. كمال، وعلى الاحكام ديالك كامل فيهم البوسات والغزل وال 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 وال، وعلى ما يكونوا احكام sportif، احكام فيهم هكذا الافكار. ديري 20 خطره squat. مليحه، واحد. لا ما نشوفش، طب ما نجي نشوف. اه، واش تشوف؟ راني نديرها. لا، الا خنشوف حول. كمال كمال، خلاص خلاص، نتغزل بيك. كم وقت هيا؟ دقيقة، راني نشوف، كي نقول لك حبسي حبسي، دقيقتين. دقيقتين؟ راني ما موقف. عنديش الكلام، ما عنديش الكلام، دقيقتين ما عنديش. نحوس على حال حسين، والله ما كان. Parce que بغيت استنى، انا طلعها، راهي صديقتي، استنى. صوالحك يولوا لك، parce que ماشي، والله الا خلعتني. تبغي الكندر ولا لا تبغيه؟ ايه، تبغيه والله، صح. الله يطول. خوتي، انا ماني باغي زعما نقولوا ندير معاها علاقة ما ولا، انا غير نضحك، انا كاع معاهم كيما هكا. هذا تيك توك برا كما كاع داخل. صح، والله صح، انا على بالي بالكامل l'équipe راهو راح يزعق معاهم ويمزح معاهم. كثروا لي من الزاعم يا زلمة. رحمه، thank you. هذا حبان يا ربك، راهو كاين شخص يبعت 17,000 خطرة وانا ندير decline، decline، refuse، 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 ويبعت. رجع لها، باينة دي بلي غادي نرجع لها. او هبلني. ولا على بالكم شنو ندير؟ غادي نعطي دراهم الاسد. استنى نطلعك مع هذه، استنى نطلعك مع هذه. نمشي نتعلم من فينيكس، من بعد يعلمني شوف هذه، شوف هذه. لا تقلع، قول لها. شوف هادي، استنى يا uncle كمال، استنى، ده uncle ابو الوفا كان عاوزك، هو ابو اسماعيل. شكون استنى. جيبها؟ شكون جيبها؟ استنى، انا هجيبه عشان بعمله مفاجأة. انا مفاجأة. هو كان عاوزك اصلا، شفت بقى، انا اللي جبته برضه في الاخر. أولي، ابو اسماعيل صاحبي. يا كريم، اخبارك؟ كيف حالك؟ اهلا، خير. شو اخبارك؟ بخير؟ Uncle كمال. واه. Uncle كمال، تعالى يا راجل، اقول لك على حاجه. بقول لك ايه، في كذا حد قال لي لازم اطلع معاك، هو ليه؟ ايه السر؟ انت عندك حضانه؟ لا. امال انا إيه؟ عندي الزين. عنده جيتارة. عندك ايه؟ عنده جيتارة، يلعب جيتارة. اها، دي حاجة حلوة يعني ولا ايه؟ حلوه. حلوة كثير. جيتار، جيتارة، جيتار، تن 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 تن. ماشي. احلى. ماشي، انا هثق فيك يا ابو اسماعيل. لا، واثقة فيا طبعا. كندر. كندر، الى عندك حبيبه، حبيبتك تبغيك، ما نعرفهاش، حبيبتك تبغيك. اه. والله لا تبغيك. اه. موروكو، حطي على اليوتيوب كمال جيتارة، بيطلع لك عنده اغنية كمان. ماشي. مو انا اللي غنيتها، غناها هذا الانسان على علي. هيها، شايفتيها؟ هيها. تبغي الجيتاره ولا هبال؟ ايوه يا uncle كمال. الاخت مارطو كسموك. مارتو؟ انا اسمي ماروكو يا راجل. ايه، مروكو. مارتو مين؟ انا اسمي والله انا ماروكو. مارطو تاعي. ماروكو، مارتو مين؟ هو ماروكو. دلدغ والدغ الدغ في الكف. انا شوية ماروكو. قول ورايا. قول ورايا، ماروكو. ما كوكو. ما كوكو مين يا راجل؟ ماروكو. ما كوكو. ماروكو، الأنسة ماروكو، خلاص، مالكش دعوة بالاسم بتاعي، قولي ما أنسة. كوكو، اخلعي الفت. أبو كمال، قوم اصبغ شعرك أسود. اذا سبقت من هنا اسبغ من جهة ثانية لاني أنا مالي، أنا مالي إذا كنت أنت حاطط فلتر ولا مش حاطط فلتر؟ أنا اتدخلت في حياتك؟ أنا يعني اتدخلت لو في حياتك ربحتك دلوقتي؟ تنزعي الفلتر، لو ربحتك تنزعي الفلتر، لو ربحتك تنزعي الفلتر. يعني إيه ربحتني؟ يا ربحتك جولة تنزعي الفلتر. يعني أنت هتربحني وأنا أشيل الفلتر؟ لا لا، يعني اذا هو ربحك يحكمك تشيل الفلتر، تشيل لا. الفلتر. طبعا مش هشيل لا، لا، ما الفلتر. بتشيل الفلتر. هشيل الفلتر ليه؟ كمال، هو محتواها الفلتر، فهمتني؟ ما تقدرش. لا، هو انا مش محتوايا الفلتر، هو انا حاطه الفلتر يعني حضرتك انت فلترونه. بطور من الفلتر، ماشي؟ قدر خوتي. انما انا نخلعوها. مش محتوايا فلتر. دي ما تعرفنيش، نخلوها بلا. يعني كمال. صحيت. خلاص، فهمت، okay. واه ابو اسماعيل. كمان بدناش نحل المشكلة يا bro. تاج مشكلة جاد، ارحب، تاج مشكله. انت وضحى. انا ما معي ما معها مشاكل. والله العظيم انت شكلك راعي لا. مشاكل. في. ما في مشاكل، ليش؟ والله يا bro، احنا بكنا نلعب مع بعض مبسوطين ويا محلانا، ليش هيك صار؟ ديانا هي عملت عمله مو لازم تعملها يعني. تكبيس l'équipe. حبيت تكبيس. تدور الناس علي. هو ايه اللي بيحصل ده؟ وانا هو ده شفت تكبيس؟ قالت هو إنه ده تكبيس ولا ده ايه؟ هي حكت انه زعما طب هو حكت ده كلام. تكبيس يا اصدقائي ولا بلعي ايه؟ فمك ما كوكو. تكبيس؟ ما كوكو، انا اسمي ماروكو، انا اسمي ماروكو، حضرتك معايا. ثواني يا موروكو، نحل المشكله، ثواني. ماشي، ثواني. okay. والله ثواني. okay. انا ما احب اعمل لك ما كوكو mute لانك ظريفه. يا حبيب قلبي، ايه ضعيفة؟ ضعيفة ازاي؟ انا ظريفة ظريفة cute. ظريفة، اه يا حبيب قلبي، يا حبيب قلبي، اه. طب كمال، كمال يا اخي. okay، انا هسكت عشان انا عليا كلام حلو. ايه. مستار، thank you ابو اسماء. حبيب هي شفتها في هذا الفيديو قالت لك باللي انك حكت، دكتور ديانا thank you، حكت مثل كلام بنت دبي. yes، لا ما ما حكت هيك. فهمتش اي حاجة غير دبي. بنت دبي. قالت لي انه انا لما احكي يعني ما اقول كلام سيء، وضحى قالت شيء ضحى اخر. كمان؟ يا نهار. قالت زعما قالت هذا الشيء. ال score يا اصدقاء، احنا شكلنا زي الزفت. قالت اشياء عن لما انا بحكي اني انا مخلخل من عقلي ومنا، راك فاهم؟ راك انا فاهم؟ فاهمة كل حاجة. فهمتني؟ ايوه. طيب والحال؟ يعني وش حكاية كمان؟ قالت لي انت بتدمر زعما الناس هو باش مفيش يديروا double في الجولة دي ولا ايه؟ فهمت؟ لا، هسا انت امبارح يمكن فتحت شوي صغيره وسكرت، صح؟ يا والناس اللي عندك اجوا عندي، والله اسالهم، كل اسالهم بدكم بدهم اياها تلعب مع بعض. 911. بعد اللي ابو اسماعيل، وش الحكايه؟ ابو اسماعيل 15 thank you. انا أنا اللي عندي بيحبك. حب من تاني. وانا والله احبك، والله العظيم. لا حب. وانا احبك على فكرة، انا حبيتك بعد الكلمتين اللي انت قلتهم عليا دول. اذا حبيتيني يعني راح تعشقيني، واذا راح وكتاب تعشقيني الله انا حبيتك من جوه قلبي، طالما قلت عليا كلام حلو يبقى انا لازم بحاول احبك. والله يا اخوان. كمان. لا. شباب إيه ده اكتب بقى؟ عنده كمان كده صراحة. انا هزعل منك. لا ابو اسماعيل. طب كمال، كمال يا اخي، طب يا اخي خلص، اللي صار صار يا زلمه، خلينا الله. نرجع ونلعب هسا إيه ده؟ شو هو أنا ولا صار حبيت في ولا يعني طايقاه، صار في اسكتوا. سوء تفاهم. peace لك. تكبيس و share. صار في سوء تفاهم، واحنا نحبكم كلكم والله. يعترف لي والله. بإيه؟ والله والله ابو والله. اسماعيل. يعترف لي بإيه؟ أنا هو لا، لسه ماروكو، شايفني ماروكو، ما دلوقتي. تقريش ال comment، ما تشوفيش ال comment، no. ابو اسماعيل، وش الحكايه مع ضحى؟ بجد ما قرأتش comment ليه؟ المشكله صارت امبارح ولا من انا فترة؟ داخله مع من مافيا. فترة، من فترة. ما من فترة هذيك انا كنت معاه الكمال، je pense كنت مافيا معاه. مافيا مافيا. لا، ما بكت بنت دبي وكمال. لا لا لا، مو هذيك الجوله، مو هذيك. لا لا، مو هذيك، ما كنت انت. قبل الجوله، قبل مافيا الجوله. مافيا مافيا. لا لا شباب احشموا، لا مش لا، راح لا. اقول الكلام هذا، بس ده ابلغكم أنكل بالكلام. وائل ده. بس ولا خوتي هذه الجوله ونروح هذه الجوله وغادي نقلع على ال live راني. كمال، ابو اسماعيل، شوفوا في هذه الهضره ما تهدروش في ال live، ما تهدروش في ال live. ما هدرتش كلشي. أنا مش فاهمة ولا كلمة. مقتطفات. اي خلاص. مش فاهمة ولا كلمة. جوال الناس على بالهم. والله العظيم ما فاهمة ولا كلمة. عشان جوال انا طول اليوم شوفي لما كمال يسكر، سمعت شو قال كمال؟ عنده بحبوني بيجوا عندي، فكلهم هم اللي انا ما بعرف على الموضوع كله اصلا من الاساس، ولا شفت explore ولا شيء. انا اللي انا والله برسم من انتوا عليه ال comments وانتوا يعني اللي بتمشوا صالحهم عليه. كمال أنا وضحى اللي متخانقين، برسم. وانا بحب العب معهم اثنين. ها؟ فانا بعدين رجعت على ال explore وشفت، فما فهمتش الموضوع كله. مش هنعرف. وامبارح شوف صار كمال، شوف ابو اسماعيل، شوف. انا اللي شوف خسرت. كمال، شوف، انا حابه نقول حاجه، okay كمال؟ هي أبو على إسماعيل، بالها شوف. هي على بالها بانه انا خسرت، هي اللي خسرت. طيب شوف شوف شوف، نقول لك حاجه كمال، هذا هو محتواه، هذا هو لا هكذا. لا لا، خسرت من ناحيه لا ما اخرى. جوال الشغله ما صارت بعره ولا عيد، لا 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 لا، لا. لا لا، مو عيد، مو عيد. الموضوع ما هو عيد، الموضوع ما هو عيد، ولا الموضوع انه بعره، ولا الموضوع انه هو شتم، لا لا الموضوع لا. كان قادر يسبب لي مشاكل من ناحيه واعره. كل تيك توك، يعني كل التيك توك هسه بيعرف كمال جوال، بيعرف كلهم، كل واحد بيطلع مع كمال بيعرف مين كمال، واي مشهور بيطلع مع كمال بيقول انا ما بعرفه، هذا كذاب. صح. وانا يعني كنت والله نحترمها، والله لا نحترمها، ما ولا مره جبت العيد معاها، ولا مره. تمام. اقعدوا بس بالله عليكم، هو ما جاب العيد يا جوال، القصه مش قصه. طب بذمتكم دي جولة تعارف؟ انا ذاهب اصدقائي قرعوني، وانا عشان متابعيني دخلت المنزل فتحت live لانه توحشتوهم وتوحشوني، وانا عندي الان حفله مع اصدقائي. الموضوع ما هو عيد والله. علشان متابعين، يعني علشان متابعين جيت. وما يزعلوا مني. عشان متابعين؟ انه بس عشان متابعين. متابعين واللي بلعب معاهم باينين. انا عندي متابعين ما احكي معاهم مثل ما احكي معاكي. وما ما توحشتنيش؟ ما توحشت الناس رايح كاع. ايه. توحشتك الخير. طيب. ابو اسماعيل. طيب. I love you. اخواتي اللي راكم هنا قاعد تروح عند ابو اسماعيل، قاعد عند ابو اسماعيل قاعد. كمال، انا ببعث لك، بنحكي بعدين، okay؟ بس بالله عليك بدنا نحل كل ده وما حكيتوش لسه؟ يلا حبيب اخويا جولي. okay. حبس يروح إسماعيل، عندك. سلام. ابو اسماعيل. okay. والله نحبكم، والله نحبكم يلا. برشا. سلام موروكو. bye bye يا uncle ابو اسماعيل. أبو bye bye يا إسماعيل. حبيب قلبي. أبو إسماعيل. Okay كيمو. قارع يجوا عندك، قارع يطلع لك خلاص. bye ماروكو. bye bye يا بنتي يا طنط جولي. يا uncle كيمو. bye bye. كيمو كانو.